اسلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو اي ڪي سنڌ نيوز هي نصير آباد جا ڪجهه منظر اوهان کي ڏيکارينداسين ته هي نصير آباد جا ڪجهه منظر آهن جتي ٻڏي ويا آهن انهن کي هيليڪاپٽر ذريعي ريسڪيو ڪري ٻاهر ڪڍڻ جي ڪوشش ۾ آهن هي منهنجي سنڌ مرڪي نه پئي سنڌ سڏڪي پئي هن جي مدد ڪيو ۽ رليفون ڏيو خدارا هنن جي مدد ڪيو. جيء جيارن مٿان جان سارن مٿان منزل.